ئەمدى نامازغا كېلەيلى، مۇشۇ ناماز قېرىنداشلار. ئەي قېرىنداشلىرىم، مۇشۇ ناماز، مەن بۈگۈن شۇنىڭغا بىراز ئۇزارتىمەن، چۈنكى ۋاقتىمىز بار. سىزگە بىر نەرسىنى بىلدۈرۈشنى ئارزۇ قىلىمەن. لا ئىلاھە ئىللاللا دېسەڭ مۇسۇلمان بولىسەن، شۇنداققۇ؟ مۇسۇلمان بولغاندىكىنلا ئاللاھقا سالام قىلىۋاتىسەن. چۈنكى ئاللانى تونۇدىڭىز ئەمما. لا ئىلاھە ئىللاللا دېگەن ئاللانى ئېتىراپ قىلدىڭىز ئەمما. ئېتىراپ قىلغاندىكىنلا ئاللاھ بىلەن سۆھبەتلەشكىلى بارىسىلەر. ئەمدى بىر ئۆيگە كىرسەڭ، نېمە دەپ كىرىسەن مۇسۇلمان؟ ئەسسالامۇ ئەلەيكۇم دەپ كىرەمسەن؟ ئاللانىڭ دەرگاھىغا سالام نېمە بىلەمسەن؟ ھە؟ ئاللانىڭ دەرگاھىغا قانداق كىرىسىلەر؟ ئاللاھۇ ئەكبەر دەپ، دېمەك، قولۇڭدا تەسلىم بولسا تەسلىم. بۇ نېمىنى بىلدۈرىدۇ، قېرىنداشلار؟ سىلەر ئاللاھۇ ئەكبەر دەپ قول كۆتەرگەن چاغدا قايسى تۇيغۇ، قايسى قەلب بىلەن كىرىمىز نامازغا؟ بۇ يەردە تەسلىمىيەت، مۇتلەق، ئەي رەببىم، ھەممىدىن ئۇلۇغى، ھەممىدىن كاتتىسى سەندۇرسەن، يا ئاللا. ئەكبەر دېگەننىڭ مەنىسى ھەممىدىن ئۇلۇغ دېگەن بولدى. ھەممىدىن كاتتىسى دېگەن بولدى. بۇ ئاغزىمىزدىن چىققان گەپنى قولىمىز بىلەن ئىپادىلىدۇق. ئاللا. ئۇلارمۇ كۆتۈرۈپ، مۇنداق دۈشمەن مۇنداق قىلغىنىمىز نېمە بىلدۈرىدۇ؟ پۈتۈنلەي تەسلىم بولغانلىقىمىزنى بىلدۈرىدۇ. قورالنى تاشلاپ، ماڭ دېسە ماڭىمەن، ئولتۇر دېسە ئولتۇرىمەن، يات دېسە ياتىمەن دېگەننى بىلدۈرىدۇ، شۇنداقمۇ؟ نامازغا كىرىمىز. بۇ يەردە ئاللا بىلەن سۆھبەت باشلىنىدۇ. مۇشۇ تۇيغۇ بىلەن قاچان بىر ناماز ئوقۇپ قېرىنداشلار؟ مەن ھازىر مانا نامازدا ئاللا بىلەن گەپلىشىۋاتىمەن. رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دەيدۇ. بىر بەندە ئاللاھۇ ئەكبەر دەپ نامازغا كىرىپ، ئۇنىڭ ئۈستىگە قېرىنداشلار دېگەن گەپنى چۈشەنسەڭچۇ. بۇ مەسىلەن، ناماز كىردىم دېسە، سۇبھانەكەللاھۇممە ۋە بىھەمدىك. مانا مەنىسىنى دەپ بېرەي. مۇشۇنى ئەسلەپ تۇرۇپ، مانا ھازىر مانا نېمىگە ئېلىۋاتىدۇ، قايتا ئاڭلاپ، شۇ ھېسسىياتتا ناماز ئوقۇڭ. شۇنداق ئاللاھۇ ئەكبەر دەپ تۇرۇپ، سۇبھانەكەللاھۇممە ۋە بىھەمدىك. ئەي ئاللا، سەن پاك، ھەر قانداق ئەيىب نۇقساندىن خالىي، پۈتۈن تەرىپلەر ماختاشقا لايىق دېگەنسەن دېگەن بولدى. سۇبھانەكەللاھۇممە ۋە بىھەمدىك. ۋە تەبارەكەسمۇك. ئەي ئاللا، سېنىڭ ئىسمىڭ ئاجايىپ ئۇلۇغ. ئاللا دېگەن ئىسمىڭ. زاتىڭغۇ زاتەن ئۇلۇغ. ئاللا دېگەن ئىسمىنىڭ ئۆزى نېمە؟ ئۇلۇغ ۋە پاك. ۋە تەئالا جەددۇك. سېنىڭ ئۇلۇغلۇقۇڭنىڭ ئۆزى بىر ئۇلۇغلۇق. بۇ ئۇلۇغلۇقلا يەتمەيدۇ دەيدۇ. ئەي ئاللا، ئۇلۇغلۇقۇڭنىڭ ئۆزى بىر ئۇلۇغلۇق. ما گەپ شۇ دەپسەن؟ ۋە تەئالا جەددۇك، ئۇلۇغلۇقۇڭنىڭ ئۆزى ئۇلۇغلۇق دەيدۇ. ۋە جەللە سەنائۇك. ئەي ئاللا، سېنى ئۇلۇغلاشنىڭ ئۆزى بىر ئۇلۇغلۇق دەيدۇ. ما گەپ شۇ دەپسەن؟ ۋە جەللە سەنائۇك. سېنىڭ ئۇلۇغلۇقۇڭنىڭ ئۆزى نېمە؟ بىر ئۇلۇغ. بىر ئادەم ئەلھەمدۇلىللا دېسە، شۇنىڭ ئۆزى بىر ئۇلۇغلۇق دەيدۇ. ئەي، ئاللانى ئۇلۇغلاشنىڭ ئۆزى بىر ئۇلۇغلۇق بولسا، ئاللانىڭ ئۆزى قانچە ئۇلۇغلۇقتۇر قېرىنداشلار؟ ۋە لا ئىلاھە غەيرۇك. سەندىن باشقا بويسۇنۇشقا لايىق ھېچبىر ئىلاھ يوق. نامازدا مانداق باشلايسەن. مۇشۇ گەپنى ئۇيغۇرچىدا تەپەككۇر قىلىپ ناماز ئوقۇساڭ قانداق بولار قېرىنداشلار؟ دەپ بولۇپ، ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن. پۈتۈن ئالەملەرنىڭ يەككە يېگانە خوجايىنى، باشقۇرغۇچىسى ۋە ئىگىسى ئاللا، ساڭا چەكسىز ھەمدۇ سانالار بولسۇن دېگەن ۋاقتىدا، ئاللا سىزگە جاۋاب قايتۇردىمۇ؟ مەن دېمىدىم، مانا رەسۇلۇللا دەۋاتىدۇ. إذا قال العبد الحمد لله رب العالمين، قال الله عز وجل: حمدني عبدي. ئاللا دەل شۇ چاغدا، ما بەندەم سەمەت ئاخۇن، ما مېنى ئۇلۇغلاۋاتىدۇ، دەيدۇ. سۆھبەت باشلاندىكەن، باشلانمامدىكەن؟ ناماز ئوقۇۋېتىپ، ئىشىكنى تاقىغانمىدۇ؟ ۋاي، دۇكىنىمغا ئوغرى كىرگەنمىدۇ؟ بالام قانداق بولغاندۇ؟ ھەي، قېرىنداشلىرىمىز، ئىككى رەكەت مەقبۇل ناماز ئوقۇۋاتساڭلار ئىشىڭلار پۈتىدۇ. كەچمىگەن خىيال. چۈنكى رەسۇلۇللا پەقەت مۇشۇ شەيتانلار بەك جىق، كەسلى بەك جىق، پەقەت بىر شەيتاننىڭ رەسمىي ئىسمى بىلەن دەپ بەرگەن شۇ خۇنزۇر. مەخسۇس ناماز ئازدۇرىدىغان، كەسپى ماۋۇ، دوكتور ماۋۇ. ناماز ئازدۇرىدۇ بۇنى. شۇ ناماز ئوقۇساڭلار خىيالىڭلارغا كەچمىگەن، كەچمىگەن خىياللار كېلىدۇ. چۈشىنىڭلارمۇ؟ رەسۇلۇللا بۇنى ئالاھىدە، ھەتتا شۇ شەيتاننىڭ ئىسمىدىن تارتىپ دەپ قويدى. ئەمما سىلەر، شۇ رەسۇلۇللا قاراڭلار، ھەر بىر ئايەتنى بىر ئوقۇپ جىم تۇر. ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن. دەپ ئازراق تۇرۇۋېتىدۇ. خۇددى ئاللا سۇبھانەھۇ ھەمىدەنى ئەبدى دېگەن گەپنى ئاڭلىغاندەك تۇيغۇ بىلەن. ماندا ناماز ئوقۇساڭلار، سىلى مەيەردە بولغان بۇ ئەرشنىڭ ئەتراپىنى ھايال قىلىدۇ. ماندا ناماز ئوقۇش تىرىشىپ. مۇشۇ تۇيغۇ، مۇشۇ تۇيغۇ بىلەن ئەلھەمدۇ دەپ، رەببىمىز مېنى ھازىر مۇشۇنداق دەۋاتىدۇ. ئەررەھمانىر رەھىم، مالىكى يەۋمىددىن. مىشە كەلگۈچىلىك قېرىنداشلار، پۈتۈن ئاللانى ماختاش. ئالەملەرنىڭ رەببى، بۇ ئالەمنىڭ رەببى ناھايىتى مېھرىبان، شەپقەتلىك ۋە ھېساب كۈنىنىڭ ئىگىسى. مالىكى يەۋمىددىن، قىيامەت ئەسلى ئۇيغۇرچە مەنىسى ھېساب كۈنىنىڭ ئىگىسى. سىلەر 32 قېتىم كۈندە ھېساب كۈنىنىڭ ئىگىسى دەپ، ئاللا مەندىن مۇشۇ شەرقىي تۈركىستان ھەققىدە ھېساب ئېلىپ قالسا قانداق قىلارمەن دەپ كۆزىمىزدە ياش تۆكۈلۈپ باقتى. بىز دېدۇق، ئاش باسقۇنچىغا ئۇچرىغان قىزلىرىمىز، ئاش تۈرمىدە، يا ئاللا، بىر كۈننى ئۆتكۈزۈش ئۈچۈن نەچچە مىڭ قېتىم ئۆلگەچ قېرىنداشلىرىمىز. ئەي، مالىكى يەۋمىددىن، ھېساب-كىتاب كۈنىنىڭ مۇتلەق پادىشاھى دەپ، ھېساب-كىتاب كۈنى. ئەي قېرىنداشلىرىمىز، ئۆزۈڭلار ئويلاپ بېقىڭلار. بىز دېگەننىڭ بىر ئىمتىھان ئۈچۈن يۈرىكىمىز پۇرلاپ، پۇرلاپ، پۇرلاپ قالامدۇ؟ دۇنيادىكى بىر ئىمتىھان ئۈچۈن. جىددىيلىشىپ، قايدا بولۇپ كېتەر دەپ، كۈندە مالىكى يەۋمىددىن، ھېساب-كىتاب كۈنىنىڭ مۇتلەق پادىشاھى دەپ، ئاللا نېمە ئۈچۈن بىزگە بۇنى دېگۈزىدۇ؟ ناماز ئوقۇش ئارقىلىق قېرىنداشلار، ئۆزىنى بىزنىڭ قەلبىمىزدە ھازىر قىلىپ، بىزنى ئەدەپ قىلماق. شۇنىڭغا رەسۇلۇللا نېمە دەيدۇ؟ ئاللا نېمە دەيدۇ؟ ئىننەس-سالاتا تەنھا ئەنىل فەھشائی ۋەل مۇنكەر. ناماز ماھىيەتتە ناماز ئوقۇغان ئادەمنى يامان ئىشلاردىن، يامان گەپلەردىن توسىدۇ دەيدۇ. مەن ھازىر ئوقۇسام چوقۇم توسىدۇ. ئەمما 30 يىل ئوقۇپ، نېمە ئۈچۈن توسمايدۇ دېسە، بىز نامازنى سپورت ھەرىكىتى دەپ ھەرىكەت، يەنى ئېيتقان چاغدا كۈندىلىك تۇرمۇشىمىزدا كۆنۈپ كەتكەن بىر ئادەت بولغانلىقىمىزدىن ھېچقانداق تەسىر قىلمايدۇ. راست، مەن ھازىر دېگەندەك تۇيغۇلار ئوقۇساڭلار، كۈندە ھېساب-كىتاب كۈنىنىڭ پادىشاھى دەپ. دېمەك، بىر ھېساب-كىتاب باركەن، ئاللا مەندىن ھېساب ئالىدىكەن دەپ، ما تۇيغۇلار ئوقۇساڭلار. ئىيياكە نەئبۇدۇ ۋە ئىيياكە نەستەئىن دېگەن چاغدا ئاللا دەيدىكەن، ماۋۇ مەن بىلەن بەندەم ئوتتۇرىسىدىكى توختام. ھازا بەينى ۋە بەينە ئەبدى ۋە لىئەبدى ما سەئەل دەيدۇ. ئۇنداق بولسا ماۋۇ سەن بىلەن مېنىڭ ئوتتۇرىسىدىكى توختام، سورىغىنىڭنى بېرەي دەيدۇ. نېمە تەلەپ قىلساڭ بېرەي دەيدۇ. ما توختام، توختام. ئەي ئاللا، ساڭىلا بويسۇنىمەن. پۈتۈن ياردەمنى سەندىنلا تەلەپ قىلىمەن دەپ، مۇشۇ بويىچە ياشىيالىساڭ، سورىغىنىڭنى بېرىمەن. يەنى بىز كۈندە ئاللا بىلەن 32 قېتىم توختام قىلىمىز. مۇشۇنى چۈشىنىپ تۇرۇپ ناماز ئوقۇساڭلار، قانداق قىلىپ باشقىلارنىڭ ھەققىنى يېگىلى، باشقىلارنىڭ كەينىدىن غەيۋەت قىلغىلى، قانداق قىلىپ بۇ دۇنيانىڭ ئەرزىمەس مالى، راھەتلىرىگە بېرىلگىلى بولسۇن، قېرىنداشلىرىمىز. مانا مۇشۇنداق سۆزلەپ كەلسەك، رامىزان، رامىزان. مەن ئازراق ئاتلىمىسام بۇ گەپ ئۇزىراپ كېتىدۇ. رامىزاننى نېمە ئۈچۈن پەرز قىلدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا؟ ھە؟ رامىزاننى نېمە ئۈچۈن پەرز قىلدى؟ ھە؟ ئاللانى تېخىمۇ ئەسلىمەك ئۈچۈن. ھە، نېمە ئۈچۈن؟ تەقۋادار بولۇشۇڭلار ئۈچۈن. ھە، بېشى دېدۇق. ئاللا كىملەردىن ئەمەللەرنى قوبۇل قىلىدىكەن؟ تەقۋادارلار ئۈچۈن. رامىزان نېمە ئۈچۈن پەرز بوپتۇ؟ بىزنى تەقۋا قىلىش ئۈچۈن. خوش. ئەمدى تەقۋا بولدۇقمۇ، بولمىدۇقمۇ؟ رامىزان قانداق كىرگەن بولسا، شۇنداق چىقىپ كەتكەن بولسا، ئىشىمىز چاتاق. ئەمدى ئويلىنىڭلار، قېرىنداشلار. زادى ئاللا دەيدۇ، لەئەللەكۇم، ئېنىق دېدى. سىلەرنىڭ تەقۋادار بولۇشۇڭلار ئۈچۈن بۇرۇنقىلارغا پەرز قىلغان رامىزان سىلەرگە پەرز. تەقۋا بولدۇڭلارمۇ؟ تەقۋا بولدۇممۇ؟ ھەممىمىز ئۆزىمىزنى سورىلايدىغان ۋاقىت كەلدى. ئەمدى ئۆلىمالىرىمىز دەيدۇ، تەقۋا بولغان بولمىغاننى قانداق پەرقلەندۈرىمىز دېسە، ناھايىتى ئاددىي دەيدۇ. سېنىڭ 30 كۈن رامىزان تۇتقاندىن كېيىنكى ھالىڭ بىلەن 30 كۈن بۇرۇندىكى ھالىڭ ئوخشاشكەن. بىر نەرسە قوشۇلۇپ قالماپتۇ ساڭا. بۇرۇن شۇنداق بولساڭ، ئوخشاش بولۇپ قالساڭ، ھە، بۇ رامىزان ساڭا پايدا قىلماپتۇ. بۇ 30 كۈنلۈك كۇرستا ئالغان نومۇرۇڭ 0. ئەمما رامىزاندىن كېيىن سەندە ئۆزگىرىش يوقتۇ. ھەي، تۇپتۇرە، ھېلى بىر رامىزانغىچىلىك مەن ياشايمەنمۇ، ياشىمايمەنمۇ؟ بەلكىم بۇ رامىزان مېنىڭ ھاياتىمدىكى ئەڭ ئاخىرقى رامىزان بولۇپ قېلىشى مۇمكىن. مەن تۇپتىرە، مەن تېخىمۇ ئاللا بىلەن بولغان ئالاقەمنى ياخشىلاي. مەن نەچچە ۋاقىتتىن قىلالمىغان ما ساۋابلىق ئىشتىن بىرنى قىلاي. نەچچە ۋاقىتتىن مەندە بىر ئەيىب بارتى. باشقىلارنىڭ كەينىدىن يا گەپ قىلىپ قويدۇم. ياكى ئاستا كۇت-كۇت پىشنى تېرىپ قويدۇم. ياكى مۇسۇلمانلارنى كۆرەلمەيتتىم. ئىشقىلىپ مانى تاشلاي دەپ سەندە ئۆزگىرىش بولسا، ما رامىزان ساڭا پايدا قىلغان رامىزان. چۈشەندىڭلارمۇ جامائەت؟ ئۆلىمالار مۇشۇنداق دېگەن. مۇنداق بولسا، ئەمما دەخەل رامىزان كەما خەرەج ۋە خەرەج رامىزان كەما دەخەل دەيدۇ. رامىزان قانداق كىرىپسە، قانداق چىقىپتۇ، رامىزاندىن بۇرۇن قانداق بولساڭ، سەن شۇنداق، ھېچقانداق سەندە ئۆزگىرىش بولۇپ قالماپتۇ. كونىلار ئاغزىنى بوغۇپ قويغان كالا دەيتتى بىزنى. ما ئاغزىنى بوغۇپ قويغان كالىكەن دەپ خىيال قىلىپ ئادەملەر. بىز بۇدىن بولۇپ قالساق، ھۆرمەتلىك قېرىنداشلار. چۈنكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ يەردە روزا تۇتۇڭلار دېگەن گەپ بىزنىڭ ئاشقازىنىمىزغا دېگەن گەپ ئەمەس ئۇ. ئاشقازىنىڭنى بىر چۈشلۈك تاماقتىن توسۇڭلار دېگەن گەپ ئەمەس. بىزنىڭ ئەقلىمىزگە، روھىمىزغا خىتاب قىلىۋاتىدۇ. ئەي سىلەر، چۈنكى بىر يىلنىڭ ئىچىدە ھېلىقى ماشىنىنى 2 يىلدا بىر قېتىم ھېلىقى مۇئايىنە قىلىمىزغۇ، قېرىنداشلار. بىزنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بەش ۋاق ناماز بىلەن بىر مۇئايىنە قىلىدۇ. كۈندە بەش ۋاق مۇئايىنە قىلىدۇ. بەك ئوڭشالمىغانلارغا ما رامىزاندا مۇئايىنە قىلدى. مانىڭدىن مۇئايىنە بولمىغانلارغا رەسۇلۇللا مەھرۇم دەۋەتكەنچۇ. ئۇ ئاللانىڭ رەھمىتىدىن مەھرۇم بولغۇچى دەپ. شۇ قېرىنداشلار، سىلەرنى ئۆتۈنۈۋاتىمىز. ھەممىمىز بويۇن ئايلى. سادىگە 30 كۈن رامىزان تۇتتۇم. ئاللا تەقۋا بول دەيدۇ. بىرىنچىسى يالغان گەپ قىلما دەيدۇ. ئىككىنچىسى مۇسۇلمانلار بىلەن ئۇرۇشما، سوقۇشما، دەتالاش قىلما دەيدۇ. ئانىڭدىن كېيىن مۇشۇ ھەدىستە ناھايىتى مەزمۇنى چوڭ بىر ھەدىس بار. شۇ مەن سىلەرگە دەپ بەردىم. من لم يدع قول الزور والعمل به فليس لله حاجة في أن يدع طعامه وشرابه. كىمكى يالغانچىلىقنى ۋە يالغانچىلىق بىلەن ئىش قىلىشنى تاشلىمىسا، خىتاينىڭ تاسىتىڭلار بار. خىتاينىڭ جامالىرىنى ساتقانلار مۇشۇ ھەدىسكە چۈشىدۇ. يالغان بىلەن ئەمەل قىلىش دېگەن گەپ شۇ ساختا نەرسىنى. ساختا بىر نەرسىنى ئىشلەپ چىقىرىش، ساختا نەرسىنى سېتىش. چۈشەندىڭلارمۇ يا؟ مۇشۇنىڭ ھەم، بۇنىڭ دائىرىسى بەك كەڭ ئەگەر چۈشەنسەك. يالغان بىلەن ئەمەل قىلىش دېگەن گەپنى ئۆزۈڭلار چۈشىنىڭلار. شۇنداقمۇ؟ ھۈنەر قىلسىلەر، ھۈنەر قىلىپ، مانا ياساپ بېرىڭ دېسە، شۇنى ئازراق بىر ھۇرۇنلۇق قىلىپ ياكى ئاددىيلا ئۆتكۈزۈۋېلىشنى ئويلىساڭلار، شۇ يالغانغا ئەمەل قىلىش كېرەك. ئەي، ئاللانىڭ سېنىڭ روزاڭغا ئېھتىياجى يوق دەيدۇ. ئەي، رامىزان، ئەگەر مانا ئىسلام دېگەن مەن سىلەرگە دېدىم، دەسلەپتە ئېسىڭلارغا سالساڭلار، ئەسلى مەقسەت بىزنى ئادەمدەك ئادەم قىلىش دېدىمغۇ. چۈنكى جەننەتكە ئادەمدەك ئادەم كىرىدۇ. بىزنى شۇنداق ئادەم قىلىش، شۇ ئىبادەت ئەسلى بىزنى ئاجايىپ ئېسىل ئادەملەر قىلىدۇ. شۇنىڭغا، مەسىلەن، نۇرغۇن، مەسىلەن، ئىندونېزىيە دەپ قويىمىز. ھازىر 200 مىليون مۇسۇلمان بار. ساھابىلەر قىلىچ كۆتۈرۈپ بارمىغان، جىھاد قىلىمىز دەپ بارمىغان، دەۋەت قىلىمىز دەپ بارمىغان. پەقەت ناھايىتى ئەخلاقلىق، راستچىل سودىگەرلەر، يەمەندىكى سودىگەرلەر بارغان. شۇنىڭ ئەخلاقى بىلەن ئىندونېزىيەگە ئىسلام كىرىپ، ھازىر 200 مىليون مۇسۇلمان، مۇسۇلمان بولۇپ ياشاۋاتىدۇ، قېرىنداشلىرىمىز. بىز ھەممىمىز ئىسلامنىڭ ئەلچىلىرى. قىلغان گەپ-سۆزلىرىمىز، كىيگەن كىيىملىرىمىز، ئىجتىمائىي ئەخلاقىمىز، سەمىمىيىتىمىز ئىسلام ۋەكىللىك قىلىدۇ. دېدىمغۇ، جىمجىت دەۋەت، جىمجىت دەۋەت ياكى ئۈنسىز دەۋەت، ما ئاۋازلىق دەۋەتتىن نەچچە ھەسسە كۈچلۈك قېرىنداشلىرىمىز. بولۇپمۇ بالىلار. شۇنىڭ ئۈچۈن، قىساق گەپ جىق، ئەمما ئاز بولسىمۇ مەن سىلەرگە بىر نەرسىلەرنى ھېس قىلدۇرالىدىمغۇ دەپ ئويلايمەن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزدەك مەزلۇم، بىچارە، سەرگەردان مىللەتنىڭكى تۇتقان روزىلىرىنى قوبۇل قىلسۇن. دۇئالىرىمىزنى ئىجابەت قىلسۇن.